дар шаҳри Нью-Йорк намоиш ва фурӯши маҳсулоти ҳунарҳои мардумии Тоҷикистон баргузор шуд. Ин иқдом бо ташаббуси як хонуми фаъоли тоҷик Зуҳал Акрам дар қаҳвахонаи Apple Tree Gourmet доир гардид. дар ин намоиш маҳсули ҳунар ва эҷоди тарроҳи маъруфи тоҷик Мукаррама Қаюмова ба бонувони ҷамъияти тоҷикони амрико пешниҳод шуд. ин чорабинӣ барои боз ҳам муаррифӣ кардани фарҳанги ҳунарофарию ифтихор кардан аз он ки мо ватани мо тоҷикҳо ҳамин қадар ҳунару истеъдоду як муҳофизи ҷамъияти тоҷикон ҳамин гуна ҳунарҳои боло дорад. بسیار خوب است چون که این زیبایی‌ها باید نشان شد. خب ما طبق قانون‌های حکومت جمهوری تاجیکستان که یکی از قانون‌های جهانشوی تاجیکستان است، این گویا که ما یک گوشه که من اینجا هستیم یک گوشه یک زن فعال یک زن سرسپرده زحل بانو است و ما امروز من تصمیم گرفتیم که گوشه‌اش رو باز زیباتر کنیم و اونجا شیر و شکر است، اینجا هنر است و آن چیزی که در آن طرف با وجود آمده ایستاده است یکدیگرمون ما پورا کرده ایستادیم و یکدیگرمون ما کوشش کرده ایستادیم که به یکدیگر تکیه‌گاه شویم و در همین جا تاجیک‌ها توانند به هم دیگر شادی‌هاشو بیارد، روزهای تولدشون همینجا جشن کنند و خلاص همین خیلی یک نقطه باشد که هر کس با یک نوآوری های خود همینجا وارد شود. بده پرسی بده. زنهای توجیکی ها در امریکا می باشند، اونا رو بسیارتر با عرف و فرهنگی توجیکی خودمون شناس کردن، آموزاندن و زنهای امکان دارن که بیاین یک جا شویم، هم صحبت شویم و چیزهای دستدوزی معلم جان ببینند و همدیگر یک دستگیری کنیم. این یک مقصد اساسی ما بود. ин меҳмонӣ ва чорабиниро иқбол бо оши кобулӣ ҷамъбаст кард. он хеле хушмазза буд.